iyi kestin çiz fable karistan ke a gap kana literature çare şar to France ga çare şar to Russia ga çare şar iyi sajjai marduman kestin uti kissahana bunyad kotago in novels و دیگه چیزا لکھتا ہمیں یہ قصہ کہتے ہیں ہندوستان میں موجود ہیں قصہ نا صرف اور صرف پر شو جو منی پر ہمیشہ آئی رہا جواب سوال کنگ نہیں لی جستے شو جو منی پر ہمیشہ ای بلوچی تو کا اول رند من کلا بلوچی تنا فیبل زنی بابتائی اگر کتاب ایشان کی تو چارے تو ایشان تو کا فیبل تر بازیں ہیں اکیڈمی بغیر تا بلوچستان اکیڈمی یا کہ دیگه اکیڈمی زم یہ انٹرویو تھرو ہمیں گپا جائیں کہ ماں نشتگیں مروچی گواجہ علی گوہر صاحبہ علی گوہر صاحب ادب اسسٹنٹ پروفیسری سوا کارائیں واجہ شاؤٹ اسٹوریم نویسی تو شاعریم کا بلے مروچی میں ڈومین کو واجہ کتگیں کنچی کاریہ سرائیں کہ ہاں بلوچی لفظاں کا یونیک ہے بزاں کے پیبلز گیدی قصہ اور قصانی عید کے تاران سرا مروچی میں یہ درگتا گو واجہ لتی سوال باں قصہانی ارزشت میں نستمانی ادبہ قصہانی ارزشت اور اچھی سوابیں کہ ماں پیبلز آیا کہ گیدی قصہانی عید کے تاراں بے پٹیں راجی سطحا یا کہ میں لفظاں کا چین اپدات کت کنا یہ درگتا گو واجہ لتی میں سوال باں وجہ میں معاش مروچ دیوان وشت کنے موجنا بتشو سر میں اولی سوال اشیں کہ شما پیبلن سر کار کتا اور مسات پت بوتیں شما گیشی ہم کار کنگ آئے کہ بازی ننگت دیمان یتکا پیبل چی تو یہ سوال جواب اشیں کہ فیبل چونا کسانی تاہاری بلے یہ کستے مرچی اچھی 1000 سال ساری دنیا تو کا یہ تہار کستے اول رندہ یونان ایسوپ نامی مردی بتا بلے آئیے کستے تہارا فرسٹ ٹائم انٹروڈیوس کتا ہوتا فیبلارا فیبل چونا اما قصہ کہ یہ قصائن تو کا کیریکٹر کستے دھلوتے بلے دلوت تہنا ہم نہیں بلکہ نگی نیچر تو کا فطرت تو کا قدرت کے یہ دیگے مطلب چیزیں موجود ہیں گوات شکلہ عام شے کیریکٹر ہیں رو چاہیے کارستیں اور کو کارستیں یعنی یہ کسی چیز فیبلے کارستان کے آ گپ کنا شرری عربی ارچی کے جیڑا ہاں عائشہ نے بیان کرنا بلے ضروری ہم ہی نہیں کہ فیبلے سجیں کارس کستے دلوت بے بان فیبلے بعضی جاگہ کستے کارست انسان مستم بلے فیبلے یک تو در ریکگنائز کے بھی فیبل پجارک بھی فیبل یک مستری نشانی شیں کہ فیبل گوں یک کستے نتیجہ یا در ختم بھی آترا کستے یک مرالی دا آترا یک لیسن دا آترا میسیجی ہے گوما علاس بھی آئیے مستری شرری نشانی ہمیشہ کہ آئیر تو فیبلی گوشت کرنے باقی کیسا ان تو کا ضروری نہیں انو پیرا بلے آئیے تو کا ترہ چھے بدن سبق کی بدن گوڑیا نہیں وڑا نہیں فیبل ترہ ضرور سبق کی دن ترہ میسیجی دن ای آئیارا ریکگنائز کا اور ڈسٹنگوش کنتے چھا کستے پیرا بلا کہ آئیے تو کا جن پری ہو دے کستے کیریکٹر کے کستے کہاں تو کار مرزبہ پیبلانی توشی مخصوص زمانے کی ہستی مطلب آئینی زمانہ یا کہ نوشتکار ٹریس کنک بود کت کنا کہ پلان جاگا چی پیبلز پیدا کن پیبلز ہیں چونا لیکو کو چونا ایوا اورا لٹریچر ہیں ایشانی لیکو کو نیس زانگ نبان بلے آئیے ریکگنائز کہ بودتگی مردم ہیں کہ آئیر دنیا زان کیا مسترین فیبلسٹ ہیں اور گیشترین فیبل ہمائی اگر دنیا تو کا ایسو پی متکر ساری نام کے ای 620 سال ساری مطلب عیسیٰ علیہ السلام 620 سال ساری ای مرد دنیا تو کا کہتے ہیں آئیے فیبلز آئیے نام آگوں موجود ہیں باقی دیکھے میں کرا چوشیں مطلب نام نہیں کہ ایک بوشی تھی کہ پلانی گوشتگیں پیبل بلے ای مرد بلے فیبل موجود ہیں 200-300 اچھی بورس فیبلز ہیں کہ آئیے گوشتگاں
آئیے زمان کے کستے یونان تو کا یہ گشتگاں آئیے کستے یونان بازاران گشتگاں یونان درباران تو کا گشتگاں بلے او آئیے فیبل ضرور چے مرچی ہم کسی زانک با ما اگر میں نستمانی لفظاں کا بچاریں مطلب نقدیں ریسرچیں یا کہ لفظاں کی یہ دیگے تاروبار ہستاں کہ انسرا مطلب مزنی رائٹر ہستاں انسرا کار بو گئیں جیو مروچی میں نستمانی ادبی تو کا پیبل کو جا اشتا تھا بچا میان استمانی لٹریچر تو کا فیبل ہے وہ بلائیں اثری بلے میان استمانی لٹریچر نہ تھا نا میان استمانی لٹریچر بلکہ کی دنیا سجائیں لٹریچراں فیبلا قصہ اثر دور دا تھا قصہ اثر اچھی دنیا یالن نہیں ترا انٹرنیشنل لٹریچر تو بچار کہتے ہیں اینیمل فارم جار ویلے ای تو یا کسا بھی بچار ای کہتے ہیں فیبلک کی سٹوری اسے تو کا سجن کیریکٹرز کہتے ہیں دالوتا گو کے ای کسا جن مرچی کہتے ہیں گو پاک بوتا ای کسا را لاتی سالے دنیا تو کا ای کسا اتکا بلے آئیا ہمیں فیبل زانی بیسا سکیں بلائیں کہتے ہیں نامی ناولی لکھتے ہیں تو قصہ ہانی ایک فیبل تحریکنے اشیا دنیا بازیں لٹریچر اثر دور داتا وچے ماسٹر مثال ہمیشہ متی دے میں جار بلے بیان کو تگا بلے ما اگر گیدی قصہ براؤڈر سن سے بزوریں من کے الگ پیبلیں یا پیربلیں یا کہ یہ چیاں گیدی قصہ ہاچی در آئینا میں دیوں پیدا کام او قوموتی گیدی قصہ درجہ تگا میکر ربی یا کوزری ہستیں یا کہ گلے ہستیں کہ بلوچ انگتا ہوتی ٹیلزان سرا گیدی قصہ آنی سرا کہ پیبلن سرا کارنا کتا سوال شی کہ ما ریسورسز یا کہ ان کا انرجی وہ تھی کہ سہانی سرا مطلب مگا یہ زول بزور نہیں چی واسطہ بجنے اگر ما ہوتی کہ سہان در بجنے تمہارا قومی سطح یا کہ ملابزاں کا کجام ناپاں کہ مارا شن درد نگا چرا سا بچا آریل لٹریچر فاؤنڈیشن ہے یہ ٹیلاں بلے یہ دنیا یہ گپر اچرات کتنکا دنیا مستری رائٹرزاں کے لکھتا آہاں ہوں ہمیں کے سہانا بنیاد کتگو لکھتا شیکسپیئری کا نشر یا کہ اسپنزری کا نشر بعض مردم ایشان کی چیز لکھتا یہ ہمیں کسانی بیسا ایشان لکھتا تئی کر رہا تنگا تا من چون نظانی کہ بلوچے تو کا چوشین ناولی یا چوشین کہستے شارٹ سٹوری کہ فیبلی بیسا بوتا بلے پیرا بلا نہیں بیسا ہستا لیکن بوتگا تو اگا ہم کیے ڈاکٹر اسلم دوستی نے ناولا سوت کالا بچارے آہم کہستے ہیں یہ بنیاد قصہی یا کہ تو داد صاحب لکھتے گئیں ایک شارٹ سٹوری میں نکلنا ہم کاشالے انگم بیال نبی اسی ہم کہستے انو آسنسول کہستے ہم آسنسول جند ہوا گیدی قصہی ہمیں قصہ گیدی خیر قصہ ہے واسطہ وادی کارمرز کا نگمہ بھی آدھے گئے ڈسکشنی میں بلے قصہی کہ یہ تو کا یہ بنیاد میں قصہ ہانی منی گوشت کہ تئی سوال گوشت کا جواب یہ وڑا دیا بھی کہ قصہ بلائیں امپورٹنٹ سے آئیے شن کہ بچہ تئی لٹریچر انو تئی کر رہا تئی ہمیں لٹریچر کے مطلب رداں کی تی پروز لٹریچر ہیں تی پروز لٹریچر ہمیں قصہانی نبوہ کے سوابا باقی دنیا کے چیانچی لٹریچر چی نزورتریں بعض نزورتریں آہانی اسٹرانگ بو کے سوابا ہمیں وشن کہ آہانی فاؤنڈیشن آنی قصہ آہاں گونا تو جرمنی لٹریچر چارے شہر تو فرانس ہے گا چارے شہر تو رشیا ہے گا چارے شہر یہ سجائی مردمان کہستے ہیں وہ تھی قصہانا بنیاد کو تگو یہ ناولز وہی دیکھ چیزاں لکھتا تو منی کچھ کہ مراد ہمیشہ کہ قصہ درگیجہ گئے ہمیں وہ بلوچہ ہوتی قصہ ہرا تنگیری آوڑا در نگیت کا کیا یہ درگیجہ گلوٹی قصہ ارچ کو میں کراستے ہیں گیدی قصہ بیوان یا کہ پیبلز بیوان یا کہ مورالٹی ٹیلز بیوان جی ہو ما کجام بنیادہ درجنی کہ اے بلوچی قصے اے پرین قصے یا کہ جرمنی قصے یا کہ فرنچی گیدی قصے بچہ قصہ دنیا ہے
من کے ریسرچ کو تگا میں کسانی بابتا میں ٹیمہ کے میں امفیل کنگاتوں تو لگتے ہیں فوک ٹیل میں زورتگا شانی کامپیر اسٹڈی بلوچے کسانی گما کنگاتوں میں امگونگی شانی قصہ و یا کشن تو یا قومیہ آہن گشت نکنے تو نوچہ کہ پلان قومے گا یہ سب کہ بچہ قصہ کے تو وانے تو بعض جگہ چار کہ ہمیں قصہ کہ دا بلوچ کے رمرچی موجود ہیں ہمیں قصہ یورپ موجود ہیں ہمیں قصہ افریقہ موجود ہیں ہمیں قصہ کہتے ہیں ہندوستان موجود ہیں قصہ نہ صرف اور صرف ریکگنائز ہے یہ جیوگرافک فیکٹر کا ہما قوم جیوگرافک فیکٹر کہتے ہیں آئیرا ریکگنائز کا یہ فانا فلورا ہیں مثلا تئی کرا تئی وتی اما بیہی دل وتو رسترم تئی وتی بیہی درچ کو دارم کیا تئی قصہ تو کا موجود ہیں تئی کرا تئی وتی میتی تئی وتی سپرسٹیشنز کہتے ہیں اچھیاں تھاٹاں سپرسٹیشیس تے اما وہم و گمانا شرک و پالا ای چیز کہتے ہیں گشینہ کی وجہ ای قوم قصہ ہیں یا آ قوم قصہ ہیں باقی قصہ نہیں جن کہتے ہیں تیمے حسابہ یا کہ گپو گالانی حسابہ گیشتر یا کوڑا مطلب یک پارٹیکولر قوم یہ حسابہ ماشن چیکوت نہ کھانے کے پلان قوم ہے گی بس شن صرف اور صرف پانی کہتے ہیں جیوگرافک فیکٹر آنا گشینی ڈیموگرافی آنی کے صفانہ فلورا یہ چیز آنا گشینہ کی وجہ یہ نو پیٹے کے قصہ ہمیں کہ کارگے وہ پیٹے کے قصہ ہیں تو عشق تے فیبلی یہ کہ پیٹے کارا او دا بورزا چے پورو پول دیگ بھی گوشک بھی کہ تو برو پولانا کسے انسان سر برے چو پوران کرگے گا دا انسان میری پدا کسے آزندگ کنگ بھی یا کہ مامیری آئیے پول لرود کے جات پدا کسے آئیے زندمان پدا بندات بھی بدو پائی کم پیٹے کم پولانا کرگے کے سر ریچی وہ پوران انسان ہے گا وہ کارگا تو بچار مرچی پیٹے کو آئیے سر دائم نشتا وہ کارگا تو آرچوڑا بیجان آرچوڑا بیگوش پدا کستے زندگی کے زندگی تو یہ قصہ کہ تو چارے یہ قصہ تو کا بلوچ قصہ اشیارہ میں کارگے پول کا ہمیں پیٹے کی مرک کا کہ بلوچ ہے گی نا کارگ بلوچ ہے گی تو ہمیں قصہ سیم قصہ جند پدا اودا افریقہ تو کا موجود ہے اودا ہمیں کردار آ رہا کہ پیٹے زورگائیں ہمیں کردار افریقہ یک ریپٹائل زورگائیں تھی یہ نام ایٹے ممنی زینہ درت کا یہ جندے میں ہما کستے ہیں فلولوکی وطی آئیے فانا آئی آ کستے ہیں ہمیں کارا کن گئے تو یہ نامہ کے وعدے گندے تو زانے بھی یہ افریقن کستے ہیں اوریجن ہے زمین دے گوں وابستہ گیا ہم گرنچن چیزیں وہ آئیے رہا کستے ہیں ہما قومے قصہ تو پہمے شو میں ہمیں گپا کو نزدیکی گپی من یادت کیا کہ انتظار حسین گوشی کے من بازیں قصے ہوتی بلو کے دا پائش کتا او پدما کے مزن بودتگا و شیکسپیر وانک بندات کتا گوڑا من دیستا شیکسپیر گورا بھی ہمیں قصہ ہنی جن دستا نو بگن دے مان چیوتی قصے ہوتی بلو کے دا پائش کتا مروچی ما ادب بوانین افریقی لٹریچر بوانے یا کہ فرانسی لٹریچر بوانے مچارے یہ وڑی چیزیں بالکل ہمیں وڑی چیزیں یا کہ نزدیکی ہستے نہیں نو پارکشن کہ میں بلوکانی یا کہ پیروکانی یا کہ اچھما ساری ہم اک پادرے چستے ایشانی ایک قومانی وطموتی نزدیکی بودتا ماشا بسمجھیں اگر ہم دیگیشی ایک سوابی ہستے بچم مانتر ساری ہمیں گپ گشتگت نا کہ قصہ کہستے ہیں اور لیٹریچر جہن دو آنچی چیزیں کہ آبائی ٹریولنگ ابوتا دب زبانی سر زبانی لیٹریچر و ایشن کہستے ہیں آئی ٹریول کتا نو ایشانی نزدیکی سوابشن کہ ٹریول بائی فوکس مردمان گوما نو ای قوم کے بودتگاں ای قومان کستے ہیں دگے دیمان چی مطلب وطی کاروبار سنسا بیپاری سنسا یا کہ ملکانا تاراج کنگے سنسا دومی قومانی کے رکھے ودی آتکگاں تو کہستے ہیں اودا ای قومان وطی کیسا گون بودتگاں وطی اورا لیٹریچر گون بودتا آہاں آما دمگاں کے داشتا آما دمگاں کاروبار کو تا نشتگاں یا کہ آما دمگ تاراج کو تگاں اودا نشتگاں آہاں وطی چیارا فوک لیٹریچر را امیدہ کستے ہیں آورتا سر کو تا
بله امی جنریشن که نندو گوته ای جنریشن داتا ای جنریشن امی فوق ٹیلر زورتا مدتی وری چچو زمانگی سالی گوستا تو رندت را محسوس نبوتا کہ ای فوق ٹیل کستیم بلوچے نہیں بلکہ چا جرمنیات کا بله بلکہ کستین چا افغانستانات کا بلکہ چا کستین دیگه دمگیات کا ریسرچ نبو کے سببا ما ای چیزانا کسی ساری ازانت نکوتا ما اشتای میگا او بلے ماودی کہ ای چیزانا چارتا گوڑا منی کنکلوژن کا پیش ہے کہ کیسا کسی نہ ہاں کیسا کسی نہیں کیسا کسی نہ کیسا یونیورسل ہاں بله نو یا قوم یا گوان یہ صرف اور صرف بندوقی آئی اما فیکٹر کے من نام گفتا گا اما کنتا یہ ما سر کسانی کسان تو کا بعض چیز گندے بلے یک بنوک کی چیزیں کہ ہمیں پیبل زانی سوابا قوما وتی اخلاقیات یا کہ وتی ہم تعلیمی نظام استی ماماتی بے تعلیمی نظام قومانی اخلاقیات ایک سوشل نارمز استے شام درجت کت کریں جیو کیا چیز چون چارتگان کرنی کے پلس پچی بتا بدی پلس پچی بتا جیو گنڈو یار سوچ دی کی بتا اڑان چونے کیسا ٹائم تھا نو اگر کیسا کی یونیورسل ہاں بڑا اخلاقیات ترسو بیم میں یا کہ تعلیمی نظام ہم بسمجھے کہ یونیورسل ہوں یونیورسل ہے اور نفس دنیا تو کا انسان و شریعہ ہوں یا کی سب جیڑی عربیہ ہوں یا کی وڑا جیڑی نا امی تو گاب جانا بھی شریعہ عربیہ نیکی ودیے مثلا ایسو پہ فیبرزن تو آنے آئی تو کا گیشتے اخلاقیات ہیں تو کا کہتی ایتھکس ہیں گونڈوارا سوچ دا قومارا سوچ دا انسانارا سوچ دا کہ ای وڑ تو کنے شرری کنے پتو شرری بھی تو عربی کنے آئی ریزلٹ پتو خراب اندر کا آئیے مثلا ہم یا کیسا ہی ہستے ہیں اما جیوپیٹر ہے کہ اما دہکان دار چنی مرد اما دار چنی مرد کے دارے چنی گر ہوتی آئیے تپر آئیے دستا چی لگوشی ہمیں دا گوارما کپی درچ کیے برگا بھی درچ کمی گوارما کرا رودوک بھی آئیے دستا چی تپر لگوشی گوارما کپی تو گری جوپیٹر ایشانی ہم آدھائیں کہ ایشانی مادہ تو کم کاروا دو موجود ہے نا ایشانی میتے گریک میتے صاحب میتالوجی ہے گا یہ کیا جو اس کم بھی تو چاہ گئی ہوگا تی جیڑا چاہیے تو آج جواب دا کہ بھی ماں ہوا غریبی مردمی ہم آئیتا دار یہ تراشا گا یہ درچ کے کرات کے گند تاپر منی کپتا آپے تو کنو ماں یہ بلائیں گوارما پوترت نکی یہ پوتری جوپیٹر ہوا پوتری گوڑا انچو کے بوک کو بوک ورگے گوما تھلائے تپری دمتی اسی تی تپر ایشیں شو منی وجہ تپر ہی نہیں پدا کستے پدا بوک کی ہوا پدا کسی تپری کشی نوگرائے تپری ایشیں شو منی تپر ہی نہیں سیمی رندہ کے بوک کو ہوا ایشیا گوڑا ہما اوریجنل تپر کستے ہودا اشارہ پیج در ایشیں شو منی تپر ہمیشیں جوپیٹر واش بھی اشارہ سہی تپر آندہ یا تلائے تپر رستگی یا نوگرائے تاچکیں گا پی بلائیں قیمتی چیزیں بہا کن تسیر بھی بلائیں محلو ماڑیانی واجہ بھی تو اسی ہمیں سنگتی بھی آؤں دارچنوں کی بھی جنگلن دارچن کا بھی اشارہ شو تو چون سیر ہوتے اسی بچہ ماں ہوا دیکھے کارویز میں تینوں کتا میں نے گھومے یارو چھے یہ وڑی ایونٹی ہوتا ای پتہ لالیچی بھی ایوں داستے وقت روتے ہمیں درچ کے کر رہا تپرہ دور دمتی ایوں چو پوہاں کو گرے ہوگا شروع بھی گوڑا جوپیٹر کے جیڑا جو اس کا اسی یہ جیڑے جوپیٹر دورو کا انچو کے بوکوا انچو کے کشی سوہرے تپرہ اسی وجہ منی تپر ہمیشہ آئی رہا جواب سوال کنگ نہیں لی جستے اسی وجہ منی تپر ہمیشہ ای وہ جوپیٹر وزان اسی تو دروگ بندے تھی تپر ہی نہیں امی واسطہ ترہ تی آگ کوہنی تپر کتی جندے اوریجنل تپر آؤن رسی ای تپر ہوتی جاگا مطلب مرد کیستے ہوتی جندے اما تپر چیزے بارو بھی کہ چرا یہ چی نانی وارتا ابھی روزگاری آما چو بھی مطلب شب عربی ریزلٹ پیبلز ہیں تو کا پیج دارا گوتا گا وہ قوما ہوتی کیستے ٹوٹلی ایک دارانا ہوتی کسہانی تو کا گشتا وہ یہ گا پا ہم ترہ گوشا گلوٹا کہ ہمیں ایسو پہ کتاب کے وقت من ٹرانسلیٹ کرتا گا اسی اما کے نوشتان کی تو کا مانتے آئیے تو کا ایک پیش موجود ہے کہ اسی ایک قصہ مرچی پورے اما ایجوکیشنل سسٹم ہے تو کا ایک بلائیں جاگئی ایک مقام یستے دنیا مطلب بازیں اسکول و کالجاں اسٹیج ڈراما کا نگمائش ہے قصہ تنینگتر وچے مرچی کہ گوانڈو امی چیزانا امی ایتھکسانا بزورا
و جھوڑ بے شر بے اخلاقی صورت شر بے ہوتی ملک کے خیل مطابق نا دوس سے شیطان میں لوچ مبا تو یعنی ایشانی سا کیں بلا یا سارے کے تو کو شگائے بلے دراصل سما نبی کے دنیا گیشتریں کے بارستاں ادا مذہبی ویلیوز الگ الگ بکتگاں یا کہ انچک میں گپ جتا کہ بعض دلوتاں کیا بلوچستان آستا روسا نیستا روسا آستا جاپان نیستا نو شر و عرابی ہم کسانے بگندے پرکی بتا ہمیں چیز کے میں بلوچے واسطے اے بھی بتا بگندے اٹلی آئے بھی نہ بتا نو اس سبب وائدہ میں بتیں کہ آرچ قومے کر رہا وتی شر و عرابی کانسیپٹ مطابقہ وتی سیت کو عقید دہانی کستے لیگ کے مطابقہ جتا جتائیں کسا بتینا لیکن کسا چیزاں کہ یونیورسل کا نانترہ نہ لگی کہ مذہبم یونیورسل بھی یا کہ شر و عرابی کانسیپٹم یونیورسل بھی اچھا مذہب و معاملہ و دگیر نا مذہب ایشی کہ تو یونانا یا دگے قوما چارے میتھولوجیکلی آنی کر رہا میتھیکل قصہ استا نا نو آنی قصہ ہم قسم بعضیں جگہ اخلاقی صورت طرح تچ کنگے جودا پھر رینا راہ پھر رینا کے جودا کنا بلیشی کے بلوچے اگر نو تو قصانا تو بگوشے کے یونیورسل مذہبی صورت یونیورسلی کسی بلوچیا مذہب صاحب کشکانا انگو یہ صاحب ماں ایگا پتر جواب یہ سب دیا کہ بچہ بلوچ ویسے کہ بلوچ ایکسٹریملی مذہبی قومی نہیں آئیے کر رہا یہ میت کے یونانا موجود ہیں کہ مادر گاڑ یستیں یا کہ استیں مادر گاڑ سے استیں سوری گاڑ نبی گاڑ سے آئیے زمین جوڑ کو تا زمین ماتیں آئیے چوکائیں سجا بلوچ کر رہا مطلب ای داب چیز نہیں بلوچ کر رہا داب چیز نہیں کیسے آئیے کہ رہا زمین ادائی استیں گواتا ادائی استیں روچا ادائی استیں محبت ادا نفرت ادا آئیے ہوتی مطلب مذہبی سنچی آنکھوں میں مذہبی جی اچھی راہ بندی آئیے کیسے تو کا موجود ہیں تو ماں گا پتر ہمیں واسطہ پوچھیں کہ بلوچ کر میتھولوجیکل قصہ اسٹرانگیں بیسا موجود نہیں آوڑا کہ یہ قصہ یہ قومن کر موجود ہیں تو ہمیں واسطہ منگوشیں کہ مذہبہ میں قصہ تو کا یونیورسل کستے ہما ایریا ہرا گفت کتنا کتا بلے سر یہ قصہ کاری آکے قصہ ہانی یا کہ پیبلانی پٹّگ درکپی پٹّو پولا درکپی قصہ ہانی پٹّگ آہانا اتنٹک کنگ کہ قصہ ادا چ پیدا کے یا کہ قصہ اگم قومی وکن نک پلان قوما چیا چ پیدا کے آئی کر ٹولز چیاں اتنٹسٹی ہے چیزاں کنفرم کنگے اسباب چیاں پٹ پول کارے قصہ پٹ پول کارے کہ پیول پٹ پول کارے کر مطلب کجام بیسا کہ قصہ کجام قومے گا مطلب یہ چوزانا گے کہ کجا چ پیدا کم کجا چ پیدا کم چھ ریسرچر ہے وہ کار ویسے کہ پٹ پول نا نو ریسرچر کر رہا آئیے اما بنداتی کہتے ہیں کہ کار ہیں کیا ہوتی جندے کے رچی شروع ہی کم آئیے ویسے کہ انو قصہ ہی قصہ ہرا مثلا ماں انو ہمیں قصہ کہتے ہیں کہ پیٹک والا قصہ گوشت نا یہ پیٹک والا قصہ مان تو باری چیچو 7 سالہ ساری عشق تا نا تو ہوتی مزانی ماتا جو استے بکا آئیں قصہ ہزان تو کہتے ہیں دیگے آئیے ماتا رہا ہوں جو استے بکا زانتے آپ پوشت تک زانتے نو ریسرچر ہے کر رہا ٹولی بھی کے دھرک کے اما دماغان سربو اگے جوہدہ کان کہ بھئی یہ قصہ دومی ملک ہمیں بڑا موجود ہے روت ٹریول کان میں وہ کر رہے مصیبت ہے کہ ماں واگا ریسرچ کو تا میں وہ ماں ہوتی میں ریسرچ ہو اما بیسا کتگن کہ ماں یا کتاب یا چی ماں یا کہستے نیٹے سورس یا چی یا دگے کہستے اما مردم کے میں نزدیک بودتگا امانی کرا شتگا بلے ریسرچر ہے رہے کہ ریسرچر پورے دماغ دنیا ہرا آئیر سفر کنگی ٹریول کنگی مختلفین جاگاں رو مختلفین قومنی کرا روتی آہانا ابزرویٹ کہاں چاری آنی نن دنیا دا چاری آنی کو ڈران چاری آئیے کسی اس جن چیزاں کے چاری تو منی کرا گوشہ کے مراد سے کہ ریسرچر ہے ای دعویٰ کے ریسرچ کرنے گئے آئیے مین ٹول کیسے
travelingi sapar kanagi a sapar bekan boro to damagan sarbi bi damagan sarbi u de pada paraiya wasta arap buama ke ये किस्सा वाकई हमें कौमे जिंदगी भले या कि नहीं या कि आयरा ये सफर धीमा बुर्तकुत कम आयरा सरकुत कम देखे जा गई है अंची देखे गप्पे तू का पैदा भी कि पता आ धीमा शुतकुत कम तो यानी सफर दर सफर तो हमारा चीज़ें सरबुत करने वो मंत्र अभी गप्पा कंक्लूड करने तक आ टूल किसते ट्रैवलिंग मेन टूल ट्रैवलिंग ट्रैवलिंग కూడా मामे बसमझन के मैं पट्ट पुल का चुके ट्रैवल वास्ते रिसोर्स लूटी रिसोर्स जर्रे एक बलाएं केड़ दिमा अस्तिंगु मैं पट्ट पुल कार के रवेगन हमें रिसोर्स न बुत्तगा वो आये ट्रैवल कोत नक्ता सफर कोत नक्ता और मांगता उत के संस रावड़ कार कोत नक्ता वेगन हमें एक सवाल भी तो क्या जियो प्रचक के मां तरह के मूरे बादशाह मो मनी फेबल सन सज्जा बलुचे तू का उल रंद मन के बलुचे तन्ना फेबल जनी बाबता ये अगर किताब बे थे तन्ना फेबल जनी किताबी बलुची फेबल जनी आओ नु ई 2016 में बिंदात कोता 12 में बिंदात कोता पदाई मर्ची के 2020 तो 4 5 पैदा की आओ 2025 2025 पैदा की तो अंदाजा भी जीचो साल 5 साल नु ई 5 साल तो का माँ ई किसानी दर्जन के वास्ता पट्ट के वास्ता दश्ता या ज़्यादा तब बाल का तरह सरबुते हूँ यानी माँ मतलब अमिचो डिफ़िकल्टी फील कोता अमिचो फेस कोता कि माँ बलूचिस्तान ये दमक के किबले हूँ बलूचिस्तान है ना बलूचिस्तान किबले दमक तनी करता अफ़ग़ानिस्तान आके बलूचिस्तान बलाएं बाहर गई उधर मौजूदी माँ ये दमागन कैसे सरबुत न बुतुन कैसे नहीं दर्जन का आप मतलब इम्पॉसिबल है गप्पा हमें रिसोर्स नहीं मौजूद न बुगे सवाबा मसला माँ हमें दायरा हमें कसानी एरिया हाँ दश्ता ऊशापा बालगतरा हमें मंदा ज़्यादा या कि तुम पा कि मेरी ड्यूटी होता आओ तो मेरी निंदा के रीज़न ही होता अदरवाइज तुम पे हूँ सरबुओ के वास्ता अनुगी रिसर्चर आ रहा कि आगा बेरोजगारी या कि आन जॉब नहीं आयो वास्ता तुम पे रसा हूँ अनु कोलो आए रिसर्चर ये वास्ता साकबाज मुश्किल भी क्या चाहे ची गाड़ियों बेकन तो साइकिल बेकन तो उती और दो पुती कम बेबंदी बुरोते मंदा या तुम पा आयो से साक मुश्किल है तो रिसर्चर वास्ता यानी आबाद बुआ गल्लमी बदबक्ति रिसर्चर आबाद ना है मुल्क सर मैं अच्छी के शुमा ई पेड़ाकार को ताशुमा गेस्ट चीज दिसतेगा किस्सा अगर गीदी किस्सा बेचारे या कि मात्र शायरी हम बयान होती क्लासिकल पोइट्री के में ज़माने के में कुछ नहीं अच्छी के कार के में दे मात का माँ दिसतेगा कि मैं पट्टपुल का अगर मेरी मक्कुरान बुतूँगा मक्कुरान सेंट्रिक बुतेगा हमें याकी किस्सा ये नश्ता डेरा गाजी का ने बलूचा केरा दोस्त नकुता या के कोलो कहाँ ना दोस्त नकुता कि वाकी चीज़ चिंका याक्का या के देगेरा शुमारा सामान भी के बाज़ यांची किस्सा अस्तां के दा मक्कुरान हमें किस्सा देगे उड़ाएं और डेरा गाजी का ना देगे उड़ाएं कोलो कहाँ ना किसी देगे चम्मे चारक बू गए आओ ये मामला तस्ता किस्सा हनी तीम वो तो गेश्तरी याक्कम चाहे बलूचिस्तान ये दमगी कने या के बलूचिस्तान आ दमगी कने ये तीम याक्कम इशान तो कसरे पर सिर्फ मैं चाहता माँ याक्रंदे बनी सर तोंसा शरीफ कब तक गुड़ा तोंसा शरीफ चे पता हमारा संगता वरना तला 3 स्टूडेंट थे हमारा फाजिला हबो फाजिला कच्चा उदा गुड़ा मैं वकार बोझदार नामे संगति अस्ती इशमना इशनी किताबी मन दातगत शनी गालबन बाम नामी या अगर रद्बी मन माब्बे का नामी संगत मनु भी याला इशिये हमें वकार बोझदार है एक किस्सा इशिये तो का मौजूद है कि ये किस्सा किस्ते मैं कर रहा हूँ मौजूद है आन कर रहा हूँ मौजूद है सिर्फ सच चीज़ या कता कैरेक्टर या का किसे थीम या की सिर्फ और सिर्फ हमा डायलेक्ट पर किया किस्सा ये कोमे बालूच है किस्सा यक्कन सज्जा जगह गिश्तर यक्कन परचे के बालूच यक्किन कोमी आइए फाना फ्लोरा यक्किन आइए द्रचकुदार यक्कन आइए कांडो बेठो आइए किस्ते को डर यक्कन
Ye rastaro dalwat yakka i dialectical change ancha bet baki baluche kissa saja yakkina देखिए i wouldn't degi fark man kesti kissa intuka नदिस्ता nadista अंच के सर तो अनु नाम गुप्तगा किस्म बलूची के एविडेंस रे कार्य तो मां हम सारी सर्कल गुप्तगा थे किस्म या कार्य विंदात को इधर गता शुमा वतारची सारी चुशी मर्दम दिसता कि बलूची तुका या बलूची पे एविडेंस रे कार्य कोता अगना ये कार्य में अवली कार्य भी bicha man wa naushi ke pebalesra awli kar kano ko mano भले pebalani babata kar baza kuta आओ मतलब तो ती बलूची एकेडमी है हमें एक सीरीज है चारे किस्सा कहानी आओ कि गीदी किस्सा नाम है हमें सीरीज है ईशा के तो चारे तो ईशा इन तो का पेबल तरह बाजें हैं अंदर के पेबल ती बाजें मतलब रिसर्चर माहौरतगा आओ शो तो अगा उधर रहे बलेशिं के अमी तहारिये द्रोशुमा किस्से तहारिये द्रोशुमा नगी चिंतन या किताबी तन्ना पेबलानी बलूचिया मनी आयाला मन जिससे क्या ये तो का सज्जई किस्सा फेबलम आओ मतलब बुदा आवार तवारे किस्सा मौजूद है किताब इंता भले ये फेबल यूनिकली किस्ती तन्ना मन नहीं सच्ची किताब कहते ना फेबलानी किताबी चुस्के बच्चा माना ऐसे के हम इंटिमा के मन ट्रांसलेशन करना तो किस्सानी मना अफ्रीकन किस्सानी दरगता के मन रिसर्च करना तो आमी मनी रिसर्च तो का अफ्रीकन चे माना तंगुना भले तो माँ आमी इंटिमा लाती किताब लूटते का मना आमी किताब के 10 कब तक था एनिमल टॉक्स नामी किताबी ये किस्ते अफ्रीकन फेबल्सम सज्जा फेबल्सम भले मचारे ये सक्की खूबसूरती कारी अगर बलूचिया अमी टाइप पे अगर अर्च किस्सा यास वो पता ये ऐसो पे पेबल्स के पता मके तर्जुमा को नु ये हम मनी ज़हन आतक भले कि आगा बलूची है फेबल्स जानी सरा कारकनक बीबी अंचुके ये दुई फेबल्स जानी किताब ता पदर अंदा मना ये बोधा है पेबल्स 10 कप्तान 5 तंत्रा या बगैर बिदार पदा ये केलेला और देमना वो ये किस्ते दबा कप्ता में रूबा को तो लगे किस्सा मशहूर सा आओ मचारे ये पांचुशश मजने किताब में फेबल से दुनिया में तो बलूचिया परचा फेबलन या किताबी में भी आओ तो हमें सिकीन में नाम इधर से गुण माँ या को दो संगता नहीं करा हुए गाप जब तक इंटरव्यू हुई वायदे आ संगता नहीं कैसे नाम आम मागेरा क्या हमने डिस्करेज को तक शारीरिक लिटरेरी मर्द में मजा नहीं नाम मना मजा नहीं नाम शायरी मजा नहीं माँ युग में एवाल को मनोशी तो ये छोटे कार्य करेंगे इच्चुप एवाल कुछ नहीं तो साक जलील है मनोशी 2016 में जागे निश्चित था भले मंगो हर चीज़ जलील भी हर चीज़ भी वार भी वश भी ना वश भी घबरे बरे स्टिपी मर्दम जूरी शायद तक के मर्दम कामयाब भी सोबीन भी थोड़ा मम बिंदात को मग अवली रंदा वाजे कृष्ण वाजे जाम दस्ता विक्रमष्टु उदा कुंचितिया भले मगो अजम मैं ये तारे किस्सा हानि किस्ते शो वाजा दर कब तक वाजा मनो को शारीर मनी कर रहा मैं किस्सा के जानू कस्ता ईशान में लूटा ही नहीं अगर ये तारे किस्सा दिया मना हो इतराज नहीं मंगो शारीर वाजा ओड़ा माँ शपथ आज तक वाजा भी गए थे मामूद लूटा ही था वो ती कुंचितिया म किस्सा गुशाना ई याद का माँ क्यों थी गब जे शांगो मैं कह रहा ई ची बड़ी किस्सा नहीं तू लगे रूबाए मैं कह रहा ये बड़े किस्सा नहीं मैं जिन्नियाँ मैं बादशाहियाँ परियाँ मैं शहजादगा शहजादियाँ आओ मैं एक किस्सा हमेशा ये किस्सा वो सज्जा माँ जाता को दातगा आओ ईशा मना को मायूस चट कि भाई माँ वो उम्मीद दाश्त कि शन करे बड़ी किस्सा बाज भी आओ वाजा मना को शन जवाब ही वो मंगुड़ा एच ना गो माँ पता किस्ते बिंदा तू just kanak pors kanak eda just bekaude just bekan diwana marduma nikra kuya sarka shwana idi dege sangati ego dege damagyal kya shota uda mardumi di anchu just ko
انچو کے بعض میں پروفیسر سنگتا ہستن چو امیر کریم ٹائپ میں سنگتا مطلب واجہ امیر کریم بلوچی پروفیسر میں دا میں ہم کاریں گو منی ہم سبق کم بوتا 92-94 ہم یا جگہ دا اتاشا ڈگری کالجہ ہم سبق بوتا منی ایشی کرما چو گاب جتا ایشی ہمیں انہیں کیسا بوتا گا منا داتا گا ایشی نا آپوزت کی بوتا خلیل نا میں نے ہستے انگتا ہو دائی روچ عمر بیدا سولانی گوارکو پہ مردمائے ایشیا انچو منگاب جتا ایشیا انچو کیسا مثلاتی منا دا نو ہمیں اوڑا منی اما ہمت ودان گو نا ہمیں اوڑا تاکہ 10 سال 12 سال ہمیں اوڑا چنان نظاران مرچی من کراغا ایسا آپ خیر منا کتا گا مطلب 100 اچھی پلاس قصہ 150 یا 160 قصہ فیبل زنتر نمانی کرا موجودا مور بادشاہ مورتے نامہ ماں ایک اسے کمپائلیشن چیئے کو تگا ریسرچ ماں یہ بلوچستان اکیڈمی سنگتان داتا گا واقدارانا بلوچستان اکیڈمی تو انو سرپدے کے میں سجے اکیڈمی مالی معاملہ انو کستے بازگا آنی تو بگوش سجے اکیڈمیز آنی بلوچی اکیڈمی بغیر تا بلوچستان اکیڈمی یا کہ دیکھ اکیڈمیز یہ انٹرویو تھرو ہمیں گاپا جائیں کہ ملی دنیا سرپد بھی ایشانی فانڈز ایشانی بجٹس کسیں کاٹ دات گا لاتے وہاں انچو زمین نگو ما برابر کو تگا انچو علاس کو تگا نادیں تگا ایشانی تو کہ بلوچستان اکیڈمی کو ہونیں گو نو ای شامنا ہمیں گا پوشتگت کہ مارا میں اگم بجٹ دستکپ کتاب میں گوست کے سالہ دات گا شاشی آشتی مائی بھی میں زودتاں تھی کتابہ چھاپا نو ہمیں واہگی او ہمیں امیدیں کہ ایشانی سجائیں اکیڈمیز استم بلوچستان بائدیں بجٹانی جلدی سرکار صاحب بہادر بیداں کہ مردموتی کاران دیوا برت بکنا میں وڑیں بازدگی عذابی کیا یہ وڑیں کار کر گئے تھی جندوا شاعری رائٹری تو ہمیں امید دار کے باندھا منی ہوں کتابیں بچے پی مارش مرد دے دروانی دروانی اکیڈمیز ایشانی کے چی برسان اڑائی تقریباً نیکسٹ ایئر بوت کم بھی آتی مارا ودار بھی قصہ دیما بیایا وہ ادھے تارن سرکار بھی جی اور شوے کٹ پولکاری ہم دیما بروتے مروچی دیمانا میں امید دوستا مارا امید ہے کہ دیگه وقت میں شما پدا دو چار کپیں اور میں گیشن دوست باں شما گیشن پسو باں میں نے توارا شوے باز شما مارا میں جندے ما کستے امید تاک کے میں آئیے تو کہوتی کسانی کنٹریبیوشن ہی کنگا آئیے مارا جوست کو ما چہدہ شمارا سیٹسپائی کو یا نہ کو یا گوشدارو کو چارو سیٹسپائی با یا نہ با آہنی جیڑا معاملہ بھی فیڈ بیک اور اندہ کہاں بلے ما کوشش کو تھا کہ بریفلی شمارا یہ چیزانی جواباں بدیم بلے جو دو بکنے کہ یہ وڑیں چیزاں براڈ سینسا بکنے داں کے ایگا بگیشن شرطر او یہ معاملات کستے ریسرچرانی راجہ مردمانی ذہنہ گیشتر جاگا بکنا او یہ شتر دے ما بیاں میں نے تو عرش باز تھینک یو